ہن، اے رب دی کلام ہے۔ رب جیندی دل کوں پسند کریندے، کلام اوکوں ݙیندے، نہیں سمجھی؟ قاری صاحب دی جتنی تعریف کرو، اتنی تھوڑی ہے۔ کیوں؟ اللہ دا قرآن جیندے سینے چ ہووے، او جہنم ونڄ نہیں سڳدا۔ کتھاں ٻیٹھے؟ تو ہمت ہے، زیادہ تفصیل the time نہیں، میں کمزور آدمی ہاں، کوشش کیتی ہے۔ میرا عزیز ہا، عمر ہی ٻہوں چھوٹا میرے کول۔ جݙاں اساں جھنگ دے علاقے ہوں نا، قاری عطا صاحب، انہاں دے والد صاحب، جلے چھٹی کروں ہا پروگرام توں، آہدن ایں ٻچے کوں نال گھدی آواں، ایندی سیٹ بس دے اتے توں بݨے، تو میں انہاں پراݨا خادم ہاں۔ تو ساݙی جماعت دا وی روح رواں ہن، ایں واسطے چند شعر لکھن، درود شریف پڑھو تاں برکت ہوسی۔ بس میں کھڑ نہیں سڳدا، کمزور ہاں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں، قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں، قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ ہر دل عزیز تیݙا، ہر دل عزیز تیݙا، نقشہ کیویں وساراں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ اور کون چڑھدی جوانی والا مشہور ہا خطیب۔ انشاءاللہ پوری تشریح ہے۔ بھئی چڑھدی جوانی والا مشہور ہا خطیب، رب دا قرآن پڑھدا خوش بخت خوش نصیب، رب دا قرآن پڑھدا خوش بخت خوش نصیب۔ قرآن سݨ سنور ڳئے، قرآن سݨ سنور ڳئے، قرآن سݨ سنور ڳئے کئی لوگ بے شمار۔ کئی قاری صاحب دی تلاوت سݨ کے، وعظ سݨ کے عقیدہ صحیح کر ڳئے۔ ایں واسطے فردوسی لفظ آکھے، اڳوں سݨ کے آکھے کون؟ تیݙیاں محبت والے اڄ بجھ ڳئے چراغ، تیݙیاں محبت والے، او تیݙیاں محبت والے اڄ بجھ ڳئے چراغ، پتراں بھراواں دے جو اجڑے دلاں دے باغ، پتراں بھراواں دے جو اجڑے دلاں دے باغ۔ موسم خزاں دا چھا ڳئے، موسم خزاں دا چھا ڳئے، لٹ ڳئیاں ہن بہاراں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ اور لیے ضلعے دا محسن بارہا دا ہا پہاڑ۔ لیہ ضلعے دا محسن جرات دا ہئی پہاڑ۔ آکھو بے شک۔ ڳالھ سمجھی ہے؟ لیے ضلعے دا محسن جرات دا ہئی پہاڑ۔ بدعت ترس والے کئی کوٹ ہن اکھاڑے۔ بدعت ترس والے، بدعت ترس والے کئی کوٹ ہن اکھاڑے۔ روندے جماعتی ورکر، او روندے جماعتی ورکر، او یاد ہن ہزاراں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ اور ہا تونسوی دا خادم، قرشے دے دل دا جانی۔ ہا تونسوی دا خادم، قریشی دے دل دا جانی۔ حق گو خطیب پیارا، جرات دے وچ لسانی۔ حق گو خطیب پیارا، جرات دے وچ لسانی۔ تیݙی جدائی دے اندر، تیݙی جدائی دے اندر، روندے در و دیواراں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔ مصرعے ٻہوں ہن۔ آخری شعر سݨو چا۔ آکھو تاں سبحان اللہ۔ میری دعا ہے، اڄ پتہ نہیں کہیں دی دعا دا صدقہ، اللہ سب دی بخشش کر ݙے۔ اللہ قاری کفایت اللہ دی قبر کوں جنت دا باغ بݨا۔ اور جیڑھے وی سوچ رخصت ہو ڳئے، سب دیاں قبراں کوں جنت دا باغ بݨا۔ آخر شعر کیا آکھے بھئی؟ اے سب خویش تے قبیلہ، ول ول منگو دعائیں۔ سب خویش تے قبیلہ، ول ول منگو دعائیں۔ فردوس شالا ماݨے، قاری جنت دے وچ جائیں۔ شالا ماݨے، قاری جنت دے جائیں۔ ول ول دعائیں منگیاں، ول ول دعائیں منگیاں، تیݙے جو تابعداراں، قاری کفایت اللہ دے ارمان ہن ہزاراں۔